دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما گپ جنیں عرب دنیا ءَ شاعری ءِ نیم بندگیں سفر کہ اودا چہ شاعری ءِ سفر بندات بیت، کجا کجا سر بوان انت، کجا روان انت و مرچی کجا اتکگ و سر انت۔ بیا ما شمارا بریں اے سفر ءِ نیمگ ءَ، شاعری ءِ سفر ءِ نیمگ ءَ، گوں شما گپ و تران کنیں۔ بیا ات گڑا دیما رویں۔ شرپنداں، من جہد کناں کہ اے شاعری ءِ سفر ایں، شاعری ءِ نیم بندگیں سفر ایں کہ عرب دنیا ءَ چہ بندات بیت و اینگو مئے کرا سر بی، ما ایشی ءِ یک یک چیزے شمئے دیما بگیشیناں ءُ بیاراں۔ دوستاں، شاعری ءِ بن چمگ شعر انت۔ ایشی ءِ مانا و بزانت یک چیزے ءِ باروا زانگ و سرپد بوگ۔ بلے اگاں شاعری ءِ جند ءِ گالبند ءِ حساب ءَ چارگ بہ بیت، تہ شاعری ہمائی ءَ گوشنت کہ گوں ارادگی ءَ گوشگ یا نبشتہ کنگ بہ بیت۔ و ہمے شعر بنی آدمی جوزگ و مارشتانی پدگیر بنت و یک ویلے و واقعہ ءِ نیمگ ءَ زانگ ءِ اشارگ ءَ دئینت۔ چوش بوت کنت کہ تو یک ندارگے یا ویلے دیست و ہما ویل و ندارگ تئی دل ءِ سرا نقش بوت و پدا ہمے ویل و ندارگ لبزانی دروشم ءَ درشان بیت۔ ہمے اثر ءِ درشانی ءَ شعر گوشنت۔ شعر تعبیرے، ہیالے، پمیشکا لکھانی حساب ءَ انچیں گپ است انت کہ شعر نہ انت۔ شعر ءِ بنکی چیز سنگ بزاں وزن انت۔ دومی چیز ہیال کہ وزن ءِ کالب ءِ تہا ایرگیجگ بیت و پدا دنیا ءِ کواس و زانتکاراں شاعری ءِ باروا جتا جتا وتی ہیال درشان کتگ۔ ہومر کہ دنیا ءِ اولی شاعر منگ بیت، آ گوشیت کہ شاعری ءِ مول و مقصد یک لذتے۔ ہومر شاعری ءِ تاگت ءَ یک ابرم و الہامی تاگتے لیکیت و آئی ءَ گوں دیوتاہاں ہمگرنچ کنت۔ ہومر ءِ ہیال ءَ شاعر ءِ اصل کار زمین ءِ شومگ انت، بلے گوں آئی ءِ ننگار ءَ ہرچی کہ چہ زمین ءَ در کیت آ شعرے جوڑ بیت۔ شاعری یک انچیں ساچشتی کارے کہ انچائیں چیزانی بستار ءَ ودینیت۔ آہاناں گیشتر زیبدار و جلوناک کنت۔ رالف والڈو ایمرسن گوشیت کہ شاعری ہیال ءِ درشانی ءَ گوشنت۔ شعر ہما دائمی راستی انت کہ چیزانی بندراں شبین ءِ دائمی دروشم ءِ تہا پدرا کنت۔ جان ملٹن درائینیت کہ شعر یک سسا ساچے کہ وتی تہا اثر داریت۔ ایشی بنیادی لوٹ لچہی دروشم بزاں فارم انت۔ افلاطون یک نیمگی شاعری ءَ چہ وتی دروری استان بزاں ریپبلک ءَ شاعر ءَ درکشیت، بلے دومی نیمگ ءَ اے ہم گوشیت کہ شاعر یک رژنائی و بال کنوکیں پاکیں چیزے۔ آ ہما وہد ءَ تاں ہیال نہ ساچیت تانکہ وتی سار و ہوش ءَ گار مہ کنت۔ شاعر ءِ بابت ءَ آئی گوشگ انت، اگلا گار مہ کنت و الہامی ناگتی آئی ءِ سرا مئیت۔ ورڈز ورتھ ءِ نزا شاعری دل ءِ توار و مارشتانی درشانی انت۔ آ گوشیت کہ شاعری ءِ کار زانش دئیگ نہ انت و نہ کہ سوج دئیگ شاعری ءِ مول و مراد انت۔ شاعری ءِ کار مردم ءَ را یک لذتے دئیگ انت۔ شاعری یک چاگردی کارے ہوں نہ انت، بلکیں کلیں زانشتانی نازرکیں ارواہ انت۔ اے ہما رژنائی انت کہ ہمک زانشت ءِ چہرگ ءَ درپشیت۔ زانشت یک گستاہیں چیزے۔ شاعری ایشی ءِ تہا ارواہ مان کنت و نزیک ءَ کاریت۔ سائنس ءِ درگیتکگیں چیز ہم ہشک انت۔ شاعری اشانی تہا جوزگ مان گیجیت و زندگ کنت و اشاں مئے نزیک ءَ کاریت۔ شاعری ءِ سیادی گوں بنی آدم ءِ باہندان انت۔ وہدے بنی آدم وتی اندری مارشت و جوزگاں گوں زبان ءِ وسیلہ ءَ یک گوناپے دنت و درانگازیت، تہ ما آئی ءَ شعر گوشیں۔ میتھیو آرنلڈ شاعری ءَ زند ءِ نگد گوشیت و اے ہم گوشیت کہ شاعری فلسفہ و مذہب ءِ بدل انت۔ آئی ءِ دومی لیکہ اش انت کہ شاعری ءِ مقصد اخلاقی انت و شاعری وتی وانوکانی پگر و لیکہانی تہا بدلی آرگ ءِ ہاترا یک جوانیں کردے ادا کنت۔ آئی اے رچرڈز کہ زیبائشت بزاں جمالیات ءِ پروفیسرے ات، شاعری ءَ زند ءِ ہاترا اژدری لیکیت۔ آ گوشیت کہ سائنس مارا آ چیزا دات نہ کنت کہ آ چیزا مارا شاعری دات کت کنت۔ سائنس زندا ہمینچو چپ و چاگردا مان بہ ترینیت، بلے ہرچی کہ پشت کپیت، آ لبزانک ءِ بہرا کپیت۔ آئی ءِ نزا شاعر بنی آدم ءِ کشک ءِ دیم و آئی ءِ جند ءِ تب، ایٹیٹیوڈ ءَ گیشینیت۔ ٹی ایس ایلیٹ ءِ لیکہ اش انت کہ شاعری ءِ تہا شاعر ءِ شخصیت بستارے نہ داریت کہ آ کئے انت، بلکہ آئی ءِ گار بوگ یا اندیمی گیشتر بستار داریت۔ شاعری ءِ دو بہر ارزشت دار انت۔ اشانی تہا وتی ذات ءِ تہا ملما بوگ و ربیدگانی تہا گار و بیگواہ بوگ انت۔ بلے ایشی ءِ مول و مراد اے ہوں نہ انت کہ ربیدگ گیشتر ارزشت دار انت۔ ربیدگانی ہواری ءَ زمانگ ءِ بدلی سدلی ءِ سما و سنچ ہم اژدری انت۔ شاعری ءِ تہا یک بلند و بالاہیں سنچ و سماہے بوگ لوٹیت۔ شاعری ءِ ارزشت یک زوت اثر کنوکیں چیزے ءِ پیما بہ بیت کہ چہ وتی سان و اثر ءَ دگرانی تہا اثر ودی بہ کنت، بلے وت تکانسر مہ بیت۔ ایلیٹ گوشیت کہ شاعر ءِ کار ہمیش انت کہ آ انچاہیں واہند و مارشتے ءَ گوں شاعری ءَ بدل بہ کنت۔ چہ شعر ءِ تاثیر ءَ کسے دیم ترینت نہ کنت۔ راجدپتر ءِ تہا مارا چوشیں بازیں درور دست کپیت کہ شاعراں گوں وتی دریں گپتاراں مردمانی دل وتی نیمگ ءَ ترینتگ انت۔ پیسری زمانگ ءَ بگر تاں ہنوں شاعری ہمک پڑ ءَ ہوار انت، سیاست، نیکراہ، چاگردی زند و دگہ بازیں تکاں۔ لارڈ بائرن انگلینڈ ءِ راجی شاعر ات۔ آئی ءِ شاعری نامدار ات۔ آئی ءِ جند ہمینچو نامدار ات کہ مردماں وتا ہمائی ءِ ڈولا و دروشما کنگ ءِ جہد و کوشست کت۔ مردماں وتی دیم ءِ کرچک ہوں ہمائی ءِ وڑا کرچک کنگ ءِ جہد و کوشست کت۔ بزاں آئی ءِ رنگ ءَ وتا رجگ ءِ جہد اش کت۔ یک زمانگے ایتھنز ءَ یورپ و مگارہ ءِ جنگ ءَ مگارہ ءَ دائم ءَ باج برت و ایتھنز بے سوب بوت۔ چریشی ءَ ایتھنز ءِ تہا یک دلپروشی یے ودان ات۔ سولن کہ بندر ءَ کانود زانتے ات، آئی ءِ غیرت ءَ جاہ جت۔ آئی ءَ وتی راج ءَ را ٹوہینگ ءِ ہاترا لہتے انچیں شعر گوشت کہ آہاں مردمانی باہند و جوزگ انچو پاد کتنت کہ ایتھنزیاں پدا پہ جنگ ءَ جاہ جت۔ پدا جنگ بنا بوت۔ اے رندی ایتھنزی چہ جنگ ءَ باجبر بوتنت۔ میمون بن قیس یک کورے ات۔ آشا آئی ءِ پنام ات۔ آئی ءِ شاعری ءِ تہا ہمینچو اثر مان ات کہ آئی ءَ اگاں وتی شعرانی تہا ہما کس کہ ستا و توسیپ بکتیں، آ نامدار بوتگ ات۔ ہر کسی سرا کہ تژن و بچکندی شعرے پر بہ بستیں، آ انچو رزوا و بنام بوتگ ات کہ دیمے پیش داشت نہ کتگ ات۔ یک رندے یک زالبولے کہ آئی ءِ چک گیشتر جنک اتنت و پہ آہانی سانگ ءَ کس ءَ ہبر نیاورتگ ات، آئی ءَ گوں آشا ءَ دزبندی کت کہ وتی شعرانی تہا آئی ءِ جنکانی ستا و توسیپ ءَ بکنت کہ کسے پر آہاں سانگ ءِ ہبر ءَ بیاریت کہ رستگ و مزن انت۔ آشا ءَ پر آہانی رنگ و زیبائی، آہانی گران مہذبی، پاک دامنی و گپتار و اخلاق ءِ ستا ءَ توسیپی شعرے نبشتہ کت۔ وہدے کہ اے شعر پہ مہلوک ءَ سر بوت تہ باز نامدار بوت۔ گڑا باز عرب امیر و مالدار یا پر آہاں وتی ہبر آورت و آہانی سانگ بوت۔ رودکی فارسی ءِ نامداریں شاعرے ات۔ خراسان ءِ پتہ کنگ ءَ پد امیر نصیر بن احمد ساسانی تاں دراجیں مدتے ءَ ہرات ءَ جل ات۔ گوں سیل و شکار ءَ مشغول بوت۔ ماں ہرات ءَ بازیں مدتے ءَ جلگ ءَ آئی ءِ لشکر و ایدگہ ہمراہ بیزاری بوتنت۔ آہاں باز کوشست کت کہ امیر بخارا ءِ نیمگ ءَ بروت، بلے امیر گوں ہرات ءِ سیل و شکاراں دلگوش ات۔ نوں یک روچے آہاں وتی عرض پہ شاعر رودکی ءَ برت۔ آ بخارا ءِ زید و ندارگانی ستا و توسیپ ءَ انچیں شعرے نبشتہ بکنت کہ واجہ ءِ دلگوش ہما نیمگ ءَ بہ بیت۔ رودکی ءَ شعر نبشتہ کت۔ یک روچے امیر ءَ اشکنائینتی۔ امیر ءَ کہ شعر اشکت پہ بخارا ءَ، آ بخارا ءِ گندگ ءَ آ انچو بے قرار بوت کہ ہما دمان ءَ وتی لشکر ءَ حکم دات کہ بخارا ءِ روگ ءِ تیاری ءَ بکن۔ اے گپ ماں عرب راجدپتر ءَ نبشتہ انت کہ اسلام ءَ چہ پیسر بازیں جنگے شاعرانی شعرانی سوب ءَ ہم پاد اتک۔ پیغمبر اسلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ کافر و مشرکانی ٹوکانی پسو ءَ حسان بن ثابت و عبداللہ بن رواحہ ءَ شعر ءِ گوشگ گوشت۔ یورپ ءِ یک راجدپتر زانتے عربی لبزانک ءِ باروا نبشتہ کنت کہ ایوکا عرب راج ءِ تہا ہمینچو شاعر اتنت کہ اگاں کلیں جہان ءِ شاعراں یکجا بکنے، آہانی کساس ءَ نیاں۔ آئی ءَ و ایوکا عرب شاعرانی باروا گوشتگ، بلے ایدگہ شاعر کہ ترکی، فارسی، پشتو، بلوچی، سندھی و آ ہما کہ مسلمانانی زبان انت، اگاں آہاں ہوار بکنے، گڑا مسلمان شاعرانی کساس چنچو ودیت۔ الطاف حسین عالی وتی کتاب مقدمہ شعر و شاعری ءِ تہا نبشتہ کنت کہ شاعرانی اے گیشی آ زمانگ ءَ مز و انعام ءِ دلمانگی ہم بوتگ۔ ہر کس ءَ کہ شاہ و مگیمی ءِ ستا و توسیپ ءَ شعرے نبشتہ کت، آئی ءَ مز و انعام رست۔ شاعرانی قدر و ارزشت ماں ہمک دور ءَ و ہمک زمانگ ءَ بوتگ۔ بادشاہ و امیراں مدام شاعراں وتی دربار ءَ لوٹائینتگ و شعر گوشی دیوان برجمینتگ انت۔ ہر تک ءِ شاعر ءَ کہ نام درآورتگ، آئی ءِ ٹک ءِ مردماں آئی ءَ اتکگ و مراد باتی داتگ و درستاں گوں آئی ءَ شادہی کتگ۔ و پدا ٹک ءِ زالبولاں وتی سور و زیور پر کتگ انت، ساعت و سینگارش کتگ و اتکگ انت، وتی ٹک ءِ شاعرش نازینتگ کہ اے شاعر ءَ مئے ٹک ءِ نام مزن کتگ۔ شرپندیں دوستاں، اے سرحال روان کنانی، ایشی ءِ یک اولی بہرے ما شمئے دیما شنگ کت۔ من لوٹت کہ مئے اے گپ و تران دراج مہ بیت، ما کم کم ما شمارا ایشی ءَ گوشان بکناں۔ اگہ شما مئے چینل تنیگتا سبسکرائب نہ کتگ، ایشی ءَ الما سبسکرائب بکنت، دگراں شنگ و تالان بکنت تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔